بسم الله الرحمن الرحيم. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا۔ و گوشیت پیغمبر کہ اے منی پروردگار، بے شک کہ منی قوما اے قرآن پہکا یلہ کتگ۔ وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين۔ و ہمے پیما ما بنائینتگ پہ ہر پیغمبرا دشمن چہ نافرمانا۔ وكفى بربك هاديا ونصيرا۔ و بس انت تئی پروردگار پہ راہ پیش دارگا و پہ کمک کنگا۔ وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة۔ و گوشت کافراں کہ پرچا ایر گیجگ نہ بتا اشی سرا قرآن یک پارگیا۔ كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا۔ ہمے پیما ما کم کم ءَ دیم دیان کتا تاکہ ما مضبوط بکنیں چہ اشیا تئی دلا و ما گیشینتگا پہکیں گیشینگے۔ امام ابن کثیر گوشی کہ قرآن وانگ ءِ وہدا چو کافرانی پیما شور کنگ و ہمے پیما آئی ءَ دروگ بند کنگ کہ اللہ پاک ءِ کتاب نہ ایں و آئی ءِ تہا غور و فکر نہ کنگ و آئی ءِ سمجھگ ءِ کوشش نہ کنگ و آئی ءِ حکمانی سرا نہ روگ و چہ آئی ءَ منع کتگیں کارانی سرا وتا نہ دارگ و آئی ءِ گوشدارگ ءِ بدلا گانا و فضولیں کارانی تہا دزگٹ بیگ و آئی ءِ رہبند ءِ یلہ کنگ و دگہ رہبندانی زیرگ، اے درو ہجران ءِ معنی ءِ تہا کاینت۔ بزاں ما قرآن پمیشا کم و کمکا و دیر دیرا نازل کنان کو کہ اشی تہا مزنیں حکمتے ہستیں کہ آئی ءِ کم و کمکا نازل کنگ ءِ تہا مردمانی واسطہ آئی ءِ سرا عمل کنگ و آئی ءِ حفظ و یاد کنگ ءِ آئی ءِ سمجھگ ءِ تہا ارزانی بی و آ مردمانی دلا پہ آسانی جاگہ کن۔ و آئی ءِ یکپارگی نازل بیگ ءَ مردمانی سرا آئی ءِ یاد کنگ و سمجھگ گران بی و اللہ پاک پہ مردماں آسانی لوٹی و گرانی نہ لوٹی، ہنچو کہ فرمانے سورۃ البقرہ 185می آیت، اللہ سبحانہ و تعالی فرمائنی: يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر۔ اللہ شمئے واسطہ ارزانی لوٹی، شمئے واسطہ گرانی نہ لوٹی۔ فی آیت ءَ چہ مارا اے سبق ملی کہ قرآن یلہ کنگ، آئی ءَ اش نہ کنگ، آئی سرا عمل نہ کنگ و آئی سمجھگ ءِ کوشش نہ کنگ، اے درو ہجران ءِ توکا کیت، یعنی یلہ کنگ ءِ توکا کیت۔ فدعائیں اللہ سبحانہ و تعالی چہ کہ مارا قرآن ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں اور آئی سمجھگ ءِ و آئی وانگ ءِ توفیق مارا بداں۔ سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.